سلام علیکم براتاں، مرچی من یک سکیں ضروری پیغامے شمارا دیگ لوٹی، شما لازم گوش بدارے۔ دوشی من وپتگ اتوں، من اگاں دروگ بندگاں، من وتی چکانی سوگندے، من دروگ بندگا نہ اوں۔ دوشی من وپتگ اتوں، وابا منی اتک قائد اعظم، تقریباً 2 بجے، 1:30 ٹیم با، قائد اعظم محمد علی جناح منی وابا ات۔ منی وابا ات، من گوشت تو چیا بیٹا پوٹو دئیگا، تو گونڈوانی لوگا پوٹو چیا دئیگا نیٹ۔ من گو ما آزاد خیالیں انسان، گوشی گناہ ایں، گوشی سک گناہ ایں قائد اعظم۔ منی جند بھی مرچی آدم پوٹو نہ دا، منا دگرے گناہ کار نے کسے داں، او تی مرضی مالک وتے، بلے گناہ ایں۔ دوشی منا عبرت گے من قائد اعظم وڑی مرد، یار منی وابا اتک۔ پوٹو متی ہے یار، من چکانی سوگند من دروگ بندگاں یار، من وڑیں دروگیں گپ نہ جنی۔ منی براتاں اگل بکنے، ہوش بکنے، اللہ ءِ دوستیا، گناہ انت توکا مروئے۔ من شما ترا اڑے اللہ چست و ایر بکنت، چشیں شومیں دروگے بندگ۔